والله تهذروا من هلا للصبح ما تقدروا. Got you. ما تقدروا، ما تقدروا. لا، احلى شيء انا ثقة النفس. لازم تدر لعقد مدني. شو رايك غير حياتي وسميها انتو وتقعدوا تتصرفوا فيها خيو؟ شوفوا، نقول لكم لازم حاجه. لازم بكره تاخذ لها صاله. ثواني حبي، ثواني. لازم بكره تاخذ لها صاله فخمة وتعمل فيها عرس. بالله يعني لانه انت قلت لي هيك لازم اعمل انا هيك. لازم تكتب عقد على سنة الله ورسوله. Okay، راح اكتب عقد على سنة الله. لا. خليني. سنة الله ورسوله ما عاد بيمشي الحال، اكتب عقد مدني. طب خليني احكي. اذا انتم جيتوا مثقفين في هاد الصوالح، انا بالك ما يبانش عليا مثقفة في الدين، هو يبان عليه ماشي مثقف في الدين بالك. Okay، بصح اذا تعقلوا بكري في عهد امك، في عهد ما وفي عهد الرسل الانبياء، ما كاش حاجة اسمها la mairie. La mairie قال حبيبتي ما كاش. كانوا شولا يجبلون الإيمان على سنة الله ورسوله. صاي مرتي حلالي، ربي ما يحاسبنيش عليك. لك حتى لو بدنا نعمل هيك ما ناطرين منهم يقولونا. استنوا، اني نفهمكم وزيد نفهمك غير حاجة انت وياها. انا باش تجي عندي وحده كيفك ولا واحد كيفك انت يقول لي روحي تزوجي ويقرر لي حياتي في بلاصتي انا، انت مريض، انت مريض. اللي في يدك خرجه. واهم شيء انه انا رافعين علي قضايا. ترى حبيبي نحن سوريين خارجين من حرب 11 سنه، قضية كذب وافتراء، ما حد هزنا وتخوفنا. يعني ترى راح تبعتوا لي اشخاص يقتلوني. ترى ان شاء الله مفكرين مقطع من شجرة هون تبعتوا لي ثلاث اشخاص يضربوني او اربع اشخاص يضربوني. ترى ابعت لكم اياهم والله محملين. يعني لا تعمل تفوتوا معي هالفوتات. قال انه على اساس انه اصير حرب انا وشخص ضعيف تبعتوا لي اشخاص يضربوني وترفعوا علي قضايا. لكن الشخص النظيف ما يخاف، الشخص اللي بيخاف من الله ما بيخاف، بس اللي ما بيخاف الله خاف منه. تلفتها لي واه. زعما لا كنت رفدوا عليه قضية باللي راه يضربني وراه يحقرني وراه قالع لي التليفون. Déjà البارح رديت على وحده على 5:30 تاع الصباح، انا متكسله نتفرج في تيك توك. قالت لي اختي لا يعلم فيك، على بالي مش انتي وكنتي story. قلت لها اختي على ما تروحيش ترقدي داروك 5:30 تاع الصباح. هذه حاجة الاولى، اقسم بالله. حاجة زوجه، الا انت شكيت بيه ولا انت شكيتي بيها، اخرتها انا اللي راني مهدة على حساب هضرتكم، انا اللي راني مضروبة. نروح معاه يدي على يده هكاك ونقول لهم oui اسحقيتونا، يقولوا لي oui راهي تضربك، نقول لهم pardon. يا يلا bye. يعني على اساس انه القانون راح يحكمني من كلامكم. حبيبتي، حبيبتي بظهري، حبيبتي بظهري. راح تيجي دي اول ما يسالوها تقول لهم هدول كذابين، تفو عليهم، هذا حبيبي وسندي ورجالي. وين فايت انت بهالعتمه؟ وين؟ نحن اشخاص متربيين على التربيه. لما ايناس بدها تيجي ترفع ايدها تضربني، الزلمة ما بيضرب مرة، الزلمة ما بيضرب مرة. اذا انت وهي متعودين تضربوا بعض وكذا، انا لما بنت تضربني غير ايناس، غير ايناس، بنت تضربني بالشارع ما بعرفها بعطيها الخد الثاني ولا بمد ايدي عليها. نحن اشخاص ما تعودنا نضرب حريم. اذا انتم هيك مفكرين كفو. لا، اذا هن هيك متربيين، نحن لا. عم بحكي على الفئه، عم بحكي على الفئة اللي مصدقه طبعا. استنى استنى، ونزيدكم غير حاجة بلي انا شيره كيفي كيفك. راني باغية نعيش شعور تاع ال proposal، تاع راني نوجد في خطبتي، راني رايحة للكوافير.